هتي رڳو دلا ٺاهيندا آهيو يا ٻيو ڪجهه به؟ صرف دلا ٺاهيندا آهيو؟ نه هر شيء ٺڪر جو جيڪو سامان آهي. اڇا هر شيء ٺاهيندا آهيو. مان سائين ڳالهه سمجهي ويس. مان ڳالهه سمجهي ويس. هو جيڪو هوندو نه اهو سڀ شيء يعني هڪڙي هڪڙي ڪري لاهي ڏيکاريندو ڀاء هيء شيء هيئن ٿي لهي، هيء هيئن ٿي لهي، هيء هيئن ٿي لهي، هيء هيئن ٿي لهي. ان ۾ هو تکي به لاهي سگهي ٿو، دلڙي هو فلاڻي ٽير مٽير يعني سڀ شيء هڪڙي هڪ چهريء مان لاهي سگهي ٿو. هي اوزار آهن. ها سائين هي اوزار يعني انهن تان ڪٽبا آهن. ها. هي جيڪي آهن سي اندرا ڏبا اٿس وري اچڻ وارو آهي تان ويو مان. ته هي ڇا آهي؟ ته هن جو نالو هن کي نه ايندو. هي معنيٰ سنڌيء جو لفظ ڄڻ موڪلائي ويو آهي. مون کي به ڪونه آيو. موڪلائي ويو آهي. گاگڙيو هن کي چوندا آهن. مون ڇڄ پئي سڄو. هي ئي ڇڄ آهي. ڇڄ آهي. هي ته عورت استعمال ڪندي آهي اسان وٽ عام طرح تي. ها گهرن ۾. هي به رسمن ۾ ٻڪي وغيره نه هجي ها ته موڪلائي وڃي ها. ها ها اها به حقيقت آهي. جهنڊ جيئن موڪلائي ويو آهي اسان کان، جيئن گاگڙيو موڪلائي ويو آهي، جيڪڏهن ٻڪي ۽ اهي رسمون نه هجن ها ته هي به موڪلائي وڃي ها پر هاڻي هي هن جي استعمال جي مون کي خبر آهي معنيٰ ڇڄ جي. هي گاگڙيو اڳي ديرا وڏا وڏا هوندا ها نه ڪڻڪ جا، ڳاهيندا هئا وڏڙا نه ته انهي جا وڏا هي ان ڀري واور ڪندا هئا ان سان ۽ ڳاهه ۾ هي يوز ٿيندو هو. ها ڳاهه جي وقت. ڳاهه جي وقت. ها ها ها. ته گاگڙيو هن کي چوندا ها. صحيح صحيح. معنيٰ اوڏي مهل هوا جي زور تي. هوا جي زور تي. ها هي. هوا جي زور تي ان ۾ گهڻي ٺهندي. ها. ان ۾ ٿورو ٺهندو ان. صحيح صحيح. هي معنيٰ مرد يوز ڪندو هو هن کي. تون نه وڃ نه. پاڻي پاڻي کڻي اچان. پاڻي هوندو بس پاڻي ڪونه ٿا پيون وينداسين. مسڪين توکي خبر هوندي ته هي هي چڪ آ نه. ها هاڻي هن کي چڪ ائين ڦرندو نه. ڦرندو ها. هن تي اٿائيندا هتي هٿن ته جيڏي مهل اتي همراهه ويهندو ته پيرن سان ڦيرائيندو. پيرن سان ڦيرائيندو. هيٺين حصي تي. هتي منهنجي خيال ۾ هن جڳهه تي ويهي هتي ويهي ۽ پوء جيڪو آ سو. پير هيٺ ڪري ها. هنن جي دماغ ۾ ٻئي ڪم گڏ ڪندا آهن معنيٰ پير به ڦرن مٿان پنهنجو هٿ وڻي. نه پيرن سان هٿ سان هن ۾ وٺندو آ ٿانو ۾ مٽي کي ٺاهيندو.